رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. اللہ تیری توحید بچی اے۔ جیڑھے اس نیت تے ٻیٹھے ہو، آخری مکاݨ ہے، انہاں نوں پرچہ اچا، جنہاں دا ہکے ݙینہہ اچ 72 قضیہ ہوئے، جنہاں دفناوݨا ہئی او شام ٹر ڳئے۔ اللہ تہاݙا بھلا کرے جنہاں ہے کیتی۔ کلمہ بچیاں تیرے رسول دیاں۔ او میرا او کریم اللہ، رل ڳئیاں وسدیاں دھیاں علی او بتول دیاں۔ اللہ تہاݙا بھلا کرے جنہاں ہے کیتی۔ میرا اللہ، تیری کائنات اچ کسے نبی دے پتر ایویں نہیں رلے جیویں علی دیاں دھیاں رل ڳئین۔ جے رو سڳو تاں ایہو جیہاں رنگ دیاں رلیاں نی علی دیاں دھیاں، جو قبراں نال قبراں ہی نہیں رلیاں۔ جس بھیݨ دے ݙو بھرا ہوون، بھائی جان، چاچا جی، انہاں دی زمانے تے تک نہیں پوندی، تے جس بھیݨ دے 18 بھرا ہوون، او غریب تے مظلومہ بھیݨ، 18 بھراواں چوں علی دی دھی کوں چاچا، جیندے اتے ٻہوں ماݨ ہئی مسلم جیویں، اوندا نام عباس ہئی۔ زندگی ہووی جوانی اݙا ماݨے۔ ساری زندگی سامݨے ٻہا کے آہدی، عباس، بھیݨ دعا منگدی ہئی، امینہ آکھیا منگ دعا، نوکر امین آکھی۔ علی دی دھی ہتھ دعا دے بلند کریا، اچا ویݨ کریا تے دعا ہکا منگدی ہئی، آہدی، عباس، منگدی او کجھ ہاں، جتنے تئیں توں جیویں، بھیݨ اتنے تئیں جیوی۔ غازی آہدے نوکر دی دعا اے، توں علی دی دھی ہیں، توں وݙی پردہ دار ہیں، توں چر تئیں جیویں۔ غازی آہدے ہک دعا تساں منگی اے، میں امین آکھی اے، ہݨ نوکر دعا منگدے، تساں امین آکھو۔ عباس دی مرشد زادی آہدی، منگ دعا۔ آہدا ٻیٹھا ہے، میݙا اللہ، جتنے تئیں میݙی سیݨ جیوے، اتنے تئیں نوکر نال جیوے۔ بی بی آہدی، عباس، دعا کیوں منگدا ہیں؟ آہدے، میں ہوساں تاں برقع بچ ویسی آ۔ اللہ تیݙا بھلا کرے، سیݨ مکاݨ قبول، نوکر ہاں چاچا۔ غازی آہدے، میں ہوساں تاں برقع بچ ویسی آ۔ روندے عباس، ٻہوں ماݨ ہن علی دی دھی کوں۔ آہدن جیویں سیݨ ایں توں زیادہ زبان اچ اثر ݙیوی، بھراواں نال وسدے ہو، آخری مکاݨے۔ رل ڳئین علی دیاں دھیاں۔ تھوڑے ݙینہہ بچ ڳئن، چن محرم دا چڑھ پوݨے، تساں گھر اچ ݙیکھݨے، علی دیاں دھیاں جنگل اچ ݙیکھݨے، علی دیاں دھیاں رل ونڄݨے۔ نوکر ہاں بھائی جان، دھیاں دے پردے ہوونی، سیݨ مکاݨ قبول کری۔ تھوڑے ݙینہاں بعد چن محرم دا چڑھ پو، نوکر ہاں چاچا، ایہ لفظ پڑھدا۔ ہاں۔ چاچا آہدے، علی دی دھی دے سفر سݨا، دھیاں دا مقدر ویکھ، کوئی شام اچ رل کے مر ڳئی، کوئی پتراں نوں ڳولیندی لاہور آ ستی ہے۔ سیݨ پرسہ قبول کری، بھائی جان نوکر ہاں، سطر تے میں اوہا پڑھداں جیڑھے دھیاں دے پیکے ٻیٹھے ہو۔ شام غریباں ہر لاش دا ہک چکر لیندی ہے۔ المال عباس دی لاش تے نو نو واری ویندی ہے، غازی دی لاش تڑپی ہے مرشد زادی، نوکر دی لاش تے نو نو واری کیوں آندی ہے؟ میت تے جھڑ پئی، بی بی آہدی، عباس، نانے دے کلمہ گوواں اتنا حسین نوں نہیں ماریا جتنا تینوں مریندے رہے۔ بی بی آہدی، عباس، جیڑھے ویلے دی زین چھوڑی آئی ہے، لوگ آہدن ایندی چادر لٹ لو۔ بھلا ہووے، جوانی ہنڈا ماݨے۔ اڄ 23 مک ڳئی ہے، 6 یا 7 ݙینہہ بچ ڳئن۔ غریب دے ݙکھاں دا چن چڑھ پووݨے۔ ایہو چن محرم دا تساں گھراں اچ ݙیکھݨے۔ بھائی جان، علی دیاں دھیاں جنگلاں اچ ݙٹھے۔ کربلا دے ٹبے تے ٻہہ کے اکبر دا بابا چن دو ݙیکھ کے آہدے، میݙو ݙیکھ، توں ہیں اللہ دا چن، میں آں محمد دی دھی دا چن۔ سید آہدے، چن تیرے نال ہی تارے ہن، میݙو ݙیکھ، ہر ماء دی جھولی اچ میݙے نال ہی تارے ہن۔ جیڑھے رووݨ ٻیٹھے ہو، چن اچ آواز ہے، مولا توں کائنات دا امام ہے، میݙا امام ہے، حکم کر غریباں دے پہلی نوں چڑھے، ݙوجھی نوں چڑھے، ترے، چار، پنج چڑھے، 6 محرم چڑھے، 7، 8 دی رات، 9 دی رات، 10 دی رات چڑھے۔ چاچا جیڑھے رووݨ آئے ہو، اڳلی ڳل نس کیتی، روندا روندا ٹبے تے ٻہہ ڳئے۔ چن اچ آواز ہے، مولا اڳلی ڳل کیوں نہ کریندے؟ غریب آہدے منت لاوے، جے پھر پووے، 11 دی رات نہ چڑھے۔ چن اچ آواز ہے، مولا کیوں نہ چڑھا؟ غریب آہدے اندھیرا ہوسی، میݙیاں بھیݨیں دے برقعے بچ۔ کوشش کرو بھائی، جیڑھے رووݨ آئے ٻیٹھے ہو۔ أدركني، أدركني في سبيل الله۔ اللهم صل على محمد وآله۔ محمد، یا منگ دعا نہ قتل ہوون شالا عید دے ݙینہہ کئی ماء دے۔ بھلا سیݨ مکاݨ قبول کرے۔ یا منگ دعا نہ پتر مرن۔ شالا عید دے ݙینہہ کہیں ماء دے، اوئے ہوندا ای اوکھا جیوݨ۔ او ماء پیو دا رہندا قبر تائیں وی، قبر تائیں وی یاد۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، چاچے ہک لفظ آکھے، میں چاچے دی ڳل سݨ کے، ہوندا ای اوکھا جیوݨ ماء پیو دا رہندا قبر تائیں وی۔ عید آلے ݙینہہ جیڑھے ماء پیو دے پتر کُس ونڄن، انہاں ماواں پیواں دی اوکھی نبھدی ہے۔ مکاݨ ݙیوے بھئی۔ ہوندا ای اوکھا جیوݨ ماء پیو دا رہندا قبر توݨی وی۔ ہائے غریبی۔ آہدا پیا میں صدقے ونڄاں، وائے اس بی بی توں جیڑھی اڄڑ ڳئی وچ راہ دے، او ݙوجھا عید دے ݙینہہ کُس پتر ڳئے پردیس اچ دکھیا۔ جیڑھی آہدی ہے ساریاں توں پہلے لٹی ڳئی ہے، سرتاج میرا مری وے، جھولی وی میری برباد۔ نوکرا، کوشش کرو نا۔ آہدا پیا میں صدقے ونڄاں، وائے اس بی بی توں جیڑھی اڄڑ ڳئی وچ راہ دے۔ ݙوجھا عید دے ݙینہہ کُس پتر ڳئے پردیس اچ دکھیا۔ سئیݨ مکاݨ قبول کری، بد نصیب ہے او بندہ جیندی ہے نہیں نکلی۔ جوانی ہنڈا ماݨے، بھلا ہووی۔ کھڑے منت کریندن قاتل دی، جنہاں دی چھوٹی اولاد ہے۔ کون؟ تے عباس دی بھیݨ دے ٻال۔ کیڑھی؟ نکے نکے ہتھ جوڑ کے کھڑے آہدن، رخساراں توں ہݨ ہتھ چا گھن ساݙے چہریاں دا رنگ۔ رنگ لال۔ ماتمی ٻیٹھے ہو، نوکر چاچا، دھیاں دے پردے ہوندے، بھیݨ عزادار کوں سوہݨے لڳدن۔ توݨے اڄ دے ݙینہہ ساکوں قتل نہ کر، من رب دے ناں۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، ہائے غریبی، کیوں؟ نکے نکے ہتھ جوڑ کے آہدن، ساݙیاں بھیݨیں کوئی دے آ مناوݨ ݙے، ساݙے چھوڑ ݙے سارے۔ ماتم سوہݨا لڳدے، لکھ واری، لکھ واری۔ توݨے اڄ دے ݙینہہ ساکوں قتل نہ کر، من رب دے۔ عباس دے بھڑینجے تے قاتل دی منت۔ ہائے غریبی، نوکر چاچا۔ سئیݨ مکاݨ قبول کری۔ بس ڈھیر پڑھ ڳیا۔ چھی پتر ہن لاہور آلی سئیݨ دے۔ ݙو مامے دے رلے کُس ڳئے۔ جے برداشت کرے ہک لفظ آکھاں۔ میدان کربلا اچ تتے ٹٻے تے ٻیٹھا ہئی اکبر دا زخمی تے تسا بابا۔ ݙو بھڑینجے ٹردے ٹردے مامے دی جھولی اچ آ ٻیٹھے۔ غریب ماما یتیم بھڑینجا کوں ٻیٹھا کریندا ہئی پیار۔ ہک حرامی تے اللہ دی لعنت ہووے۔ ایں کتے دے ٻچے میݙے بادشاہ دی جھولی چوں سئیݨ دے پتر کوں اتھوں بازو نالوں پکڑ کے بے دردی نال چایس۔ اکبر دا بابا ݙیہدا ٻیٹھے، ایں کتے دے ٻچے تلوار دا وار کیتے، سر تن توں جدا ہے۔ اچا ویݨ کر کے آہدے، نانا، آ ویکھ تاں سہی، میݙے بھڑینجے دا سر تن توں جدا ہو ڳئے۔ ݙو پتر سئیݨ لاہور آلی دے۔ جوانی ہڈا ماݨے۔ ساتھ ݙیوے، دعا سو تہانوں بھی آون، سانوں بھی آون۔ مامے دے رلے کُس ڳئے۔ ݙو دا تذکرہ، جیڑھے پیو نال ڳئے، کوفے چ یتیم ہو ڳئے۔ اے تیکوں آخر اچ سݨیساں، ݙو شام غریباں ماء دے ہتھوں نکھڑے۔ ماء کوں جیندے وے بھائی جان نہ ملے۔ میݙیاں ماواں بھیݨاں، تہاݙے پردے سلامت تے چار لفظ صرف تہاݙے حصے دا ادا، پتہ نہیں عباس دی بھیݨ کیندے مونڈھے نال رووݨ آئی ٻیٹھی ہووے۔ جتنے رووݨ آئے ٻیٹھے ہو، چچا عیال دے ہتھے آ ڳئے۔ عیال خدمت کریندا ہئی۔ ہک دن صبح سویر آوے، ناشتہ چا کے غازی دے بھڑینجیاں دے اڳوں رکھ کے آہدے، بسم اللہ، ناشتہ حاضر ای نے، کھاݨا کھاؤ۔ عباس دے بھڑینجے نکے نکے ہتھ جوڑ کے آہدن، چاچا، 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 ہک منت لینے۔ آہدے، شہزادے حکم کرو۔ غازی دے بھڑینجے آہدن، ساݙا ہتھ نپ، اساں چھوٹے۔ او رستہ جیڑھا شام پیا ویندے، ایں رستے تے گھل ڄل۔ چاچا شام آلے رستے تے ڳئے نے عیال۔ ہک درخت نظر آیا، ہوں درخت دے تلے آ کے غازی دے بھڑینجے وال کھول کے رڄ رنن۔ رووݨ لڳ پن۔ عیال آہدے، روندے کیوں ہو؟ ہک تاں تساں کھاݨا نہیں کھادا، مسلم جیویں، ݙوجھا درخت تلے آ کے شام دے راہ تے۔ ہائے غریبی۔ ایں راہ تے آ کے روندے کیوں ہو؟ رنن شہزادے۔ نکے نکے ہتھ جوڑ کے آہدن، ݙاݙیاں ݙو وصیتاں یاد رکھیں۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، ہائے کرے۔ عیال آہدے، کیڑھیاں؟ غازی دے بھڑینجے آہدن، وصیتاں صرف ݙو ہی نی۔ پہلی وصیت اے، ساݙیاں اتھے قبراں بݨاویں۔ دوسری وصیت اے، ساݙے جݙاں چولے لہاویں، اے ہتھ ٻدھی کھڑے ہیں، گھر نہ گھن ونڄیں، ایں درخت تے ساݙے چولے لٹکاویں۔ عیال ماتم کیتے جوانو، عیال ماتم کر کے آہدے، قبراں ایں راہ تے، چولے درختاں تے۔ شہزادے رنن۔ جیڑھی ڳالھ کیتی نے، تھکا نے سݨاواں۔ عیال آہدے، قبراں اتھائیں بݨیساں، چولے تہاݙے درختاں تے لٹکیساں۔ اے میں ہتھ ٻدھی کھڑا، ہک ڳالھ دا جواب ݙیو۔ شہزادے آہدن، کیڑھی؟ آہدن، اتھاں قبراں کیوں بݨن؟ چولے درخت تے چاچا کیوں لٹکن؟ وݙا شہزادہ روندا روندا مٹی تے ٻہہ ڳئے۔ وال کھولے نس، والاں چاچا خاک روئیس۔ رنے، نکے نکے ہتھ جوڑے نس۔ جیڑھی ڳالھ کیتی ہے، تھکا نے تاں سݨاواں۔ ہتھ جوڑ کے ٻیٹھا آہدے، متاں شام دی قید نبھا کے گزریں تے ساݙی اے اڄڑی مائی راہ توں، او ساݙیاں قبراں ہوون، ایں رستے وچ نہ ہوون دور۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، سوہݨی عبادت کیتی ہے۔ نوکر ہاں، نوکر ہاں۔ متاں شام دی قید نبھا کے گزریں تے ساݙی اڄڑی مائی راہ توں، ساݙیاں قبراں ہوون ایں رستے وچ نہ ہوون دور۔ جنہاں ماتم کرݨا ٻیٹھو ݙکھائے۔ اڳلی ڳالھ اوکھی کیتی ہے مسلم جیویں۔ وکیل حسین دے پترا اوکھی ڳالھ کیتی ہے۔ نکے نکے ہتھ جوڑ کے آہدن، چاچا ساݙی بھیݨ کوں ماریا مسلماناں، تے چائی عون دی ماں کئی جا توں۔ آہدے کھڑے اساں لک لک کے ہݨ تھک پئے، بے دین دی نجاست۔ ہائے غریبی۔ نوکر ہاں۔ بس مک ڳئی پڑھائی، راضی رہویں۔ اے دو پتر اتھاں سم ڳئے۔ شام دی قید نبھا کے جݙاں ولیے نا چاچا، تے امیر مسلم دے دھیاں دی دید پئی۔ ہاں، ایہا ڳالھ کریندا پیا چاچا۔ شام دی قید نبھا کے ولیے نا، تے امیر مسلم دیاں دھیاں دی دید پئی ہے، سامݨے درخت تے چولے لٹکے کھڑن۔ ہائے، محمل تے ٹکر مار کے آہدن، اماں ویکھ نا، اے اوہے چولے نہیں جیکوں تیں اپݨے سامݨے ٻہا کے پوایا ہئی۔ اے چولے ساݙے بھراواں دے نہیں؟ اڄاں چولاں تے دید پئی ہے۔ اچا رنی عباس دی بھیݨ، محمل تے متھا مار کے آہدی، چولے تے تہاݙے بھراواں دے ہن، قبر دو ویکھو، بھانویں تے بھراواں دیاں قبراں ہی بݨ۔ ہائے غریبی، بھلا ہووی، سئیݨ مکاݨ قبول کری۔ اے دو پتر اتھاں سم ڳئے، دو بابے دے رلے کوفے ڳئے، چاچا یتیم ہو ڳئے۔ قاتل دے ہتھیں، شہزاداں دے ہتھ، زلفاں ظالم دے ہتھ۔ شہزادیاں دیاں زلفاں ظالم دے، ٻولو، محمد دی شریعت ہے، یتیم دے سر تے شفقت دا ہتھ پھیرو۔ یتیم دے سر تے شفقت دا ہتھ پھیرو۔ اللہ ڄاݨے کیہو جئے مسلمان ہن، کلمہ محمد رسول اللہ پڑھ کے شہزاداں دے زلفاں اچ ہتھ پیندے ہن، ٻئے ہتھ نال تماشا مریندے۔ ظالم کیتے عباس دی بھیݨ دے چھوٹے پتر تے ظلم۔ بھائی جان، تماچے مریندے۔ میری سئیݨ دا وݙا پتر آہدے ہتھ ٻدھی کھڑے، بے شک مار، ہک منت من لے، ہک منت من چا۔ لوک آہدن اللہ دی لعنت پوی، پچھ تے سہی آہدے کے ہن۔ نکے نکے ہتھ جوڑ کے کھڑا آہدے، بے شک مار، اتھاں نہ مار، اے ساݙی ماں دے چمݨ دی جا ہے۔ جݙاں ہی چاچا ظالم نے ظلم توں باز نہیں آیا، ایں تماچا مارے، غازی دا چھوٹا بھݨیجا زمین تے جھڑے۔ عباس دا بھݨیجا زمین تے جھڑے، وݙے بھرا بھرا نوں چائے۔ انج ہاں نال لائے۔ ظالم دے پاسے ہتھ جوڑ کے ڳل کیتی ہے، تھکا نہ تاں سݨاواں۔ نہ مار ظالم، نہ مار ظالم اڄ دی ݙیہاڑ، میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ سݨی۔ اے ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی، اے ٹر نہیں سڳدا۔ ماتمی ٻیٹھے ہو، نوکر ہو بھائی جان۔ ٹردا ودا ہے میݙے سہارے۔ جیڑھا بندہ اڄاں تئیں نہیں رنا، نوکر آ، اے ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی، اے ٹر نہیں سڳدا۔ ہائے بھلا وے۔ ٹردا ودا ہے میݙے۔ جیڑھا بندہ اڄاں تئیں نہیں رنا، اے ظالم ظلم توں باز نہیں آیا۔ چاچا، میری سئیݨ دا وݙا پتر آہدے حیا کر، چھوٹے بھرا پتراں دی جا ہوندن۔ اے ظالم ظلم کیتے، چھوٹا شہزادہ زمین توں مسلم جیویں اوکھا اٹھے۔ بھرا دے اڳوں نکے نکے ہتھ جوڑیس، اچا رو کے کھڑا تے آکھے بھرا کوں کر کے اشارے۔ ایکوں آکھ ویر ہݨ منہ تے نہ مارے۔ آکھے بھرا کوں کر کے ماتم، ماتم۔ نوکر آ، نوکر آ۔ زندگی آوی۔ آکھے نوکر آ۔ ایکوں آکھ ویر ہݨ منہ تے۔ رخسار زخمی ہے کنڈ لالو لالے۔ ہائے۔ ہائے غریبی۔ جیڑھا بندہ اڄاں تئیں نہیں رنا، آخری ویݨ بھائی جان جنہاں ویݨ تے میں جلسہ مکدیاں ݙٹھی ہے۔ آہدے جلدی کرو، چولے لہاؤ، گردناں جھکاؤ۔ غازی دا وݙا بھݨیجا آہدے چولے نہ لہوا، ساݙیاں لاشاں عریان نہ کر۔ آہدے چولے لہاوݨے پوسن، چولے لہاؤ۔ غازی دا وݙا بھݨیجا آہدے بازار اچ گھن ونڄ ویچ، چھوڑ، یوسف توں گھٹ قیمت نہ وٹیسوں۔ آہدے نہیں منظور، ابن زیاد دے دربار لے جا، اوندی مرضی مارے یا چھوڑے۔ آہدے نہیں منظور، ہی حرامی آکھے جلدی کرو چولے لاہو، جلدی کرو چولے لاہو، جلدی کرو۔ ہائے، رُنے، بھرا بھرا کوں ہاں لائے، اچا ویݨ کر کے کھڑا آہدے وطناں دے ویرانے دا، جے آہدے ظالم چولا لہا چا۔ ہائے ماتم۔ سوہݨی نوکر ہاں، نوکر ہاں۔ ارمان ایہو ہے ہوندی امڑی نالے۔ ماتم۔ نوکر ہاں۔ ارمان ایہو ہے۔ ارمان ایہو ہے ہوندی امڑی۔ آ کے تیݙے دھیاں پتراں دا حال۔ اماں ٻچڑے کلھے پئے مریندے نی۔ یا حسین۔ مالک صفیہ دا وچھایا منظور۔ ابا۔ اچھا۔ وطناں دے ویرانے، جے آہدے ظالم چولا لہا چا۔ ہائے، سر دا ماتم۔ مالک مکاݨ قبول فرما۔ صفیہ دا وچھایا منظور فرما۔ میرے بھائی دی توفیقات وچ اضافہ فرما۔ رزق، مال، جان، اولاد برکت عطا فرما۔ مالک دن دگنی، رات چگنی ترقیاں نصیب فرما۔ زبان وچ اثر تاثیر عطا فرما۔ ساݙے عزیز مسلم دی زندگی دراز فرما۔ ملک دا نامور ذاکر بݨا، زبان وچ اثر عطا فرما۔ میرا مالک، جنہاں جنہاں مومناں مظلوم دے ذکر دامن سخن حصہ ملائے، اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ میرا مالک، میرے بھائی دی توفیقات اچ اتنا اضافہ فرما، ہر سال مظلوم کربلا دی پھوڑی بڑھ چڑھ کے وچھا سکے۔ اللہ، تیکوں واسطہ ہے ابوالفضل العباس دے کٹے ہوئے بازواں دا، جیڑھا 10 محرم کوں علی اکبر دی لاش تے روندا ٻیٹھا ہئی۔ غریب مولا آہدے، عباس توں میرے فقط دا علی ہیں۔ عباس روندا کیوں ہیں؟ غازی آہدے، مولا میکوں اجازت ݙے، میں ݙساں میں کیوں روناں۔ سید آہدے، عباس میݙو ݙیکھ، توں میری فوج دا جرنیل ہیں۔ اکبر دی لاش تے نظراں ڄما کے غازی آہدے، ماء دے خالی ولݨ دا واسطہ ای، ہکا واری اوہا فوج ݙکھا جیندا میں جرنیل ہاں۔ جے ماتم کر سڳو تے ہک ویݨ کراں چا۔ جتنے روندے ٻیٹھے بھائی جان اجازت ݙیندے۔ رُنا ہے عباس۔ فرمیندن، توں میری فوج دا جرنیل ہیں، حکم کر، آکھݨا کیا چاہندیں؟ عباس رُنے۔ عباس رڄ رُنے۔ سردار دے قدماں تے ہتھ لا کے غازی اے ڳالھ کیتی، تھکا نہ تے سݨاواں۔ اڄاں ݙینہہ نہیں چڑھیا، او نویدا، تیکوں آکھیا ہا ازما چا۔ غازی آہدے، میݙے فضل کوں بھیڄ چا، او موت دے پاسے۔